تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 507. در این برنامه پرویز یاحقی، فرهنگ شریف، فضل‌الله توکل و جهانگیر ملک قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 507 تکنه.